ہاں جی، ہݨ ہک اے میں کوشش اے کرینداں کلچر دے حوالے نال نا، ہک ہور نظم ہے نونہہ تے سس۔ ساریاں ماواں، ماسیاں، بھیݨاں، ساریاں بھیݨاں ٻیٹھیاں وی ہن، بیٹیاں وی ٻیٹھیاں ہن۔ تے اے جیلے شادی دا سلسلہ ہوندا ہے تاں اپݨے بیٹاں واسطے رشتے وشتے واسطے ویندیاں ہن تاں پہلے بڑیاں خوش ہوندیاں ہن، لیکن جیلے کوئی ݙو چار مہینے شادی توں بعد انہاں دا سر تے ہتھ ہوندا ہے۔ اے اس حوالے نال ہے نونہہ تے سس۔ اے پورا میں کوشش کیتی بھئی سیم ٹو سیم میں اس وچ اور لفظاں دی کوشش کیتی، جیڑھے لفظ مردے ویندن انہاں نوں میں وچ جمع کرݨ دی کوشش کیتی۔ اے جی کہ اے رنگ وی اپݨے وسبے دا ہے، ہر وانڈھے ڈھوک تے قصبے دا ہے۔ ݙیکھو ٹوٹے ٹوٹے ونگ تھیندی، مٹھ پیار توں بعد جنگ تھیندی۔ اے قصہ نونہہ تے سس والا ہے، ذرا غور کرے بڑی چس والا ہے۔ اور پورا پتر جوانی نی چڑھدا، جے ناویں پاس وی نی کردا، ماء لڳدی ہے نونہہ دی ڳول دے وچ، رشتے ناتاں دی پھول دے وچ، گھر گھر وچ نظر پھریندی ہے، دل وچ اندازے لیندی ہے۔ کتھے ݙاج زیادہ ہووݨا ہے، کیڑھے گھر غربت دا رووݨا ہے، کیڑھی چھیر دی سوہݨی جوانی ہے، کیڑھی بوبا کملی سیاݨی ہے، کیڑھی کݨک رنگی، کیڑھی سانولی ہے، کیڑھی ڳوری چٹی من بھانولی ہے۔ جݙاں ذہن اچ شرم بلا گھندی، گھر والے نوں لین تے لا گھندی۔ کوئی جو آکھے نہ ݙرݨا ہے، اسے گھر وچ رشتہ کرݨا ہے۔ جڳ نوں ݙکھلا کے آݨنی ہے، ایہا میں پرنا کے آݨنی ہے۔ لڳ ویندی پھیرے لاوݨ تے، گھر چھیر دے دیرے لاوݨ تے۔ جݙاں چپل ماسی دے گھس ویندے، شودے ماء پیو چھیر دے پھس ویندے۔ بالآخر ہا کروا گھندی، ماسی اپݨی منوا گھندی، وت پتر نوں چا منگویندی ہے، رڄ رڄ خرچے کرویندی ہے۔ جݙاں ہا کروا کے ولدی ہے، منگݨی پلوا کے ولدی ہے، وت ݙیندی ہے حال ڳوانڈھݨ نوں، ڳݨویندی ہے مال ڳوانڈھݨ نوں۔ بھئی فلاݨی فلاݨی شے ہے۔ وت ݙیندی ہے حال ڳوانڈھݨ نوں، ڳݨویندی ہے مال ڳوانڈھݨ نوں۔ تھی ڳئی ہم شرم دی ہا دیدے، گھر ڳول گھدم واہ واہ دیدے۔ تھی ڳئی ہم شرم دی ہا دیدے، گھر ڳول گھدم واہ واہ دیدے۔ نئی چھیر نوں لبھدی جھا، میں کݨ گھن آئی ہئی بسکٹ چا، میں کݨ۔ مینوں کرسی تے ٻلوایا ہس۔ سرائیکی آلی جے کرسی۔ مینوں کرسی تے ٻلوایا ہس، نالے گھر دا حال وی چایا ہس۔ مینوں جی جی کردی تھکدی نئی، او پیر زمین تے رکھدی نئی۔ ٻہوں سوہݨی تے ݙاڈھی ثابتی اے، من موہݨی تے ݙاڈھی ثابتی اے۔ ہے چھوٹی چار بھراواں توں، ٻہوں ملدس پیار بھراواں توں۔ ٻہوں سوکھے گھر دی چھیر لبھیم، نم دیدے کیتی دیر لبھیم۔ نونہہ ایہا بݨیساں سوچ گھدم، سڑداں کوں سڑیساں سوچ گھدم۔ کجھ عرصہ تیاری چلدی اے، ݙوہیں گھراں چ منہ ماری چلدی اے۔ بالآخر شادی تھی ویندی، خانہ آبادی تھی ویندی۔ جݙاں تھوڑا عرصہ لنگھ ویندا ہے، مچ گھر دے وچ جھڑ جھنگ ویندا۔ جݙاں تھوڑا عرصہ لنگھ ویندا ہے، مچ گھر دے وچ جھڑ جھنگ ویندا ہے۔ رنگ سس دے اوپرے تھی ویندن، نونہہ دے وی ڈھنگ بدلی ویندن۔ نونہہ سس وت شعر سݨیندیاں ہن، رڄ رڄ کے لوک ہسیندیاں ہن۔ ماسی دی سر تے ٻانہہ ہوندی، بس ویڑھے وچ کاں کاں ہوندی۔ اوہا ماسی وت فرمیندی اے، اوہا ماسی جیڑھی پہلے بڑیاں تعریفاں کریندی، اوہا ماسی وت فرمیندی اے، تیں مینوں ݙکھڑے ݙیندی اے، وݨ دیدے میݙے حال نہ پچھ، جو تھیندی پئی میݙے نال نہ پچھ۔ ہوندے پتے جو 12 تالی دے، اتوں ڳوری اندروں کالی دے، ایݙے ٻوہے تے جتی مریندی نئیں، اتھے پتر کݙاہیں پرنیندی نئیں۔ چئوں ݙینہاں چ گھول کے پیتا ہس، میݙا پتر چا اپݨا کیتا ہس۔ جنجے تتر لویندے سیٹی تے، ول ول اٻریندے سیٹی تے، اے جیں تعویذ پوائی ودی ہس، پچھوں لیلے وانگوں لائی ودی ہس۔ او جنجے تتر لویندے سیٹی تے، ول ول اٻریندے سیٹی تے، اے جیں تعویذ پوائی ودی ہس، پچھوں لیلے وانگوں لائی ودی ہس۔ او جݙے ٹریندی ٹر پوندے، جݙے واڳ مڑیندی مڑ پوندے۔ جیڑھا پیر گھٹینداں تھکدا نئیں، میݙی خدمت کر کر اکدا نئیں، پئی جو آکھاں غولیندا نئیں، من کے رن دی ابھریندا نئیں۔ بڑا قابل غور شعر ہے بھئی، گھر خفیہ لفافے آندے ہن، لڳے رن مسالہ کھاندے ہن۔ گھر خفیہ لفافے آندے ہن، لڳے رن مسالہ کھاندے ہن۔ نی پچھدا تسی کہ بکھی پئی ایں، اماں خوش پئی ایں کہ ݙکھی پئی ایں۔ پچھے رن دے موڈ بݨائی رہندا، میݙا پتر ہاں کلکائی رہندا۔ اتھے کوئی نہیں آہدا وݨ ماسی، نہ سچو ٻچڑی بݨ ماسی، جیڑھی سگھڑ تے روپ دی راݨی ہئی، پرنیوݨ توں پہلے سیاݨی ہئی، آئی بھا کݨ چلھے دی سیݨ بݨی، تیݙے گھر آ کے کیویں ݙیݨ بݨی۔ شکریہ۔